Apparemment au départ حلف قال لك أنا في رمضان ما هضرش مع ملال، finalement il y a eu les enregistrements، بان كلش. تشوف بلي كي تبع الأقوال، شحال خطرات يهضر، يعاود يولي في الهضرة تاعو، وين حلف قدام 40 مليون جزائري، حلف وقال وقال، la réponse هي باينة. دوك باين دوك شكون هو يهضر صح، شكون هو يهضر صح، شكون هو يهضر، شكون هو يكذب، والماتش مشكوك. Le deuxième enregistrement, président. هل حاولت الاتصال به مرة أخرى؟ عاود عيط لك، عاود عيط لك على ما deuxième. ما عيطليش، ما عيطليش. كانوا عندك d'autres enregistrements، président؟ دفعتهم؟ دفعتهم، عندي دفعتهم. ونسمعوهم حنايا، président. نقدروا نسمعوهم. نهضروا. تسمعوهم. La justice، نهار نروحوا للعدالة، تجي تسمعوا live. شبيبة القبائل يا président، شبيبة القبائل. نعم. La nomination تاع l'entraîneur à la place de Dumas, à la place de Dumas, Velut à la place de Dumas, les supporters كانوا شادين فيه، président. Donc, c'est pas les supporters ولا la rue qui décide، كاين une direction, elle est forte، هي اللي عندها، هي اللي tracer les objectifs، هي اللي راهي تسير في الفريق، و les supporters يبقى supporters. Président، كاين البعض اللي لاموا السيد ملال، قال لك c'est interdit تمد une prime de motivation. علاه مديت باش علاه؟ C'est les gens. علاه مديت؟ راك تهمني ولا كيف؟ ما تهمتكش، قلت لك les gens. ما تهمتكش président. خليني نكمل، خليني نكمل. Compris la question ولا ما فهمتش؟ خليني نكمل لك برك واش حبيت نقول لك. خليني نكمل لك. قلت لك كاين ناس كيسمعوا la discussion بينك وبين طارق عرامة، وين نتايا à un certain moment قلت له s'il faut motiver, on va le faire. Posez la question. تفضل، posez انت la question. فهمت انت؟ Oui. على la question اللي posez، واش رجع ليه هو؟ هذا ما كنتش. تفضل، d'accord. Recrutement, président، راح يكونوا des noms. راح يكونوا des noms ان شاء الله. كاين d'ici la semaine prochaine نغلقوا، كاين trois joueurs تاع، trois joueurs algériens، كاين trois africains يجونا، وان شاء الله نغلقوا. بونو؟ بلا ما نهضر على بونو، c'est secret. Président، la situation financière تاع شبيبة القبائل، وضعية المالية. الحمد لله، راهي مليحة، نستناو طحكوت يزيد يدعمنا ان شاء الله العام الجاي. Président، président. كاين message نجوزو لوزير الشبيبة والرياضة اللي يقول لك نقدروا نورغانيزيو la Coupe du Monde. نقول له دوك عندنا cinq équipes algériennes رايحين يلعبوا la Champions League d'Afrique و la CAF و les coupes arabes. ما عندناش، justement، ما عندناش les stades، ما وجدولناش les stades. باش يهضر على هذا الشيء لازم يكملنا هذو les stades. رانا نستناو les stades تاع تيزي وزو depuis 12 سنة. لازم يتحرك باش يوجدنا les stades تاع la Coupe d'Afrique، ماشي غير الهضرة. يهضر على les stades تاع الجزائر pour compétition nationale قبل. ايه، voilà، حنا دوك ما عندناش، عندنا problème دوك تاع l'homologation تاع الستاد تاع تيزي وزو، وين حنايا رانا دوك رانا في الابواب باش نلعبوا la Champions League d'Afrique، ال stade ماهوش واجد. و président، stade جديد تاع تيزي وزو، سمعنا بلي كان كثير يقول لك الاشغال توقفت فيها، تنقصت الوتيره، les travaux هذو. يعني نقصد هذا السؤال لازم تطرحوه لوزير الشبيبة والرياضة. هذه هي الخدمة تاعو باش يرجع، ماشي باش يدخل روحو في la FAF ولا في la Ligue. شكرا، شكرا.